ئەمدىلىكتە سۆزىمىزنى ئېيتساق، ۋەتەنداش، بۈگۈن چىسلاغ 2024-يىلى 1-ئاينىڭ 24-كۈنى، ھەپتىگە چارشەنبە. بىز تۈنۈگۈن 23-يىلدىن باشلاپ، ھەممىڭلار خەۋەردار، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىدا 14 دۆلەتنىڭ، بولۇپمۇ بىرىنچى بولۇپ جۇڭگودەك بىر دۆلەتنىڭ كىشىلىك ھوقۇق خاتىرىسىنى ئومۇميۈزلۈك تەكشۈرۈش ۋە باھالاش يىغىنى ئۆتكۈزۈلىدۇ. بۇ 1-ئاينىڭ 23-كۈنىدىن 2-ئاينىڭ 2-كۈنىگىچە داۋاملىشىدۇ دېگەن ئىدۇق. بۇ يىغىن ئېچىلدى، ۋەتەنداش. مۇشۇنداق قارىغاندا ھازىر خىلمۇ خىل باھالار. مەسىلەن، بۇنىڭغا ئۇيغۇر ۋەكىللىرى قاتنىشىپتۇ، تەبرىكلەيمىز، ۋەتەنداش. قارشى ئالىمىز، ياخشى ئىش. ئۇيغۇر ۋەكىللىرى بۇ يىغىنغا قاتنىشىپتۇ، قارشى ئالىمىز. ئەمدى بۇ خىلمۇ خىل باھالار، خىلمۇ خىل تەلەپلەر ئوتتۇرىغا چىقىپتۇ. بۇنىڭ ئىچىدە سىز، بىز ئالقىشلايدىغان بىر نۇقتا، غەرب دۆلەتلىرى. بۇ قېتىم يەنە ئۆتكەن يىلى 10-ئاينىڭ 18-كۈنى 51 دۆلەت ئۇيغۇر توغرىسىدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئۇيغۇرنىڭ كىشىلىك ھوقۇقىنى قوللاپ، ئۇيغۇر قىرغىنچىلىقىغا قارشى تۇرۇپ بىلەك تاشلىغاندەك، بۇ قېتىم يەنە ئوخشاشلا، شۇنىڭغا ئوخشاشلا ئامېرىكا قوشما شتاتلىرى، ئىسرائىلىيە، ئۇنىڭدىن كېيىن ئەنگلىيە. مۇشۇ ئۈچ دۆلەت باشلامچى بولۇپ، قاتتىق-قاتتىق پىكىر قىپتۇ. ئاخشام بۇنى ئىرادە خانىم رادىيودا بەردى، بەلكى بۇنى كۆرۈپ بولدۇڭلار، ۋەتەنداشلار. پىكىر قىپتۇ، پىكىر غەرب دۇنياسى دۆلەتلىرى، غەرب ئەللىرى دۆلەتلىرى. ئۇنىڭدىن كېيىن جۇڭگو ئۆزىنى ئاقلاشقا ئۆتۈپتۇ. ئاقلاشنىڭكى كۆتۈرۈپ چىقىدىغان ھېلىقى مۇقامى نېمە دېسىڭىز، يەنى تېررورىست دېگەن ئۇقۇمنى كۆتۈرۈپ چىقىپتۇ. ئەمدى بۇ نۇقتىدا كىشىلەر ھازىر ھېلىقى سىز ئۆزىڭىز كۆڭلىڭىزدىكى بېكىتىپ ئالغان نىشانغا يېتەلمىدىم ياكى بىزنىڭ كۆڭلىمىزدىكىدەك ئىش بۇ يەردە تاس يۈز بەرمىدى دەيدىغان پىكىرلەرمۇ بولۇشى مۇمكىن. مەسىلە بۇنداق ئاددىي ئەمەس، ۋەتەندىشىم. ھەرگىز بۇ مەسىلە بۇنداق ئاددىي ئەمەس. سىز بىز ئويلاپ باقايلى، ئۆتكەن يىل 2023-يىل 12-ئاينىڭ 18-كۈنى 51 دۆلەت. بۈگۈن ئەمدى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىدا جۇڭگونىڭ كىشىلىك ھوقۇق خاتىرىسىنى باھالاش، مۇھاكىمە قىلىش يىغىنىدا يەنە شۇنداق ئومۇمىي دۆلەت، ھازىر بىر ئېيتىلىشتا 193 دۆلەت، بىر ئېيتىلىشتا 160 دۆلەت. مۇشۇ سورۇندا جۇڭگو ئەيىبلەندى. جۇڭگو ئەيىبلەندى. غەرب دۆلەتلىرى تەنقىدلەش، ئەيىبلەش ئورنىدا تۇردى. نېمىنى تەنقىدلىدى؟ جۇڭگونىڭ كىشىلىك ھوقۇق خاتىرىسىنى تەنقىدلىدى. نېمىنى ئەيىبلىدى؟ جۇڭگونىڭ ئۇيغۇر قىرغىنچىلىقى سىياسىتىنى ئەيىبلىدى. جۇڭگوچۇ، جۇڭگو مۇداپىئەدە تۇردى. جۇڭگو ئۆزىنى ئاقلايدىغان مەيدانغا چۈشۈپ قالدى. بۇ يەردىكى ۋاسىتە ۋە يا مەقسەت ۋە ياكى سەۋەبلەرنىڭ نېمە ئىكەنلىكىنى سۆزلەپ ئولتۇرۇش ۋە ئۇنىڭدىن نېمە نەتىجىگە ئېرىشىش مەسىلىسى ئوتتۇرىغا قويۇلىدىغان بولسا، بۇ قېتىم بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىدا قاراپ چىقىلغان مەسىلىلەرنىڭ روھى بويىچە، مەسىلەن، يەنە ئامېرىكا، ئەنگلىيە، ئاۋسترالىيە قاتارلىق دۆلەتلەر مەيەردە نېمە دەپتۇ دېسىڭىز، ماۋزۇغا مانا قاراۋېتىڭ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتى جۇڭگونىڭ كىشىلىك ھوقۇق ئەھۋالىنى مۇھاكىمە قىلدى، باھالىدى. غەرب دۆلەتلىرى شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلارنى قوغداشنى چاقىرىق قىلدى. چۈشەندىڭىزمۇ؟ مۇشۇنىڭ نەتىجىسى نېمە بولىدۇ؟ سىز، بىز بۇنى ھېسابلاشماي تۇرايلى. بۇ يەردە ئىككى نەرسە بار. بىرى نەتىجە. نەتىجىگە ئېرىشىشتىن بۇرۇن، نەتىجىنى قولغا كەلتۈرۈشتىن بۇرۇن بىر جەريان. بۇ جەريان پەيدا بولۇۋاتقان تەسىر. جەريان ياراتقان تەسىر كۈچى. مەسىلەن، غەرب دۇنياسى ئۇيغۇرلارنى قوغداشنى چاقىرىق قىلدى. بۇ بىر كۈچ. ھەم غەرب دۇنياسى ئۆزى بىر كۈچ. غەرب دۇنياسىنىڭ بۇ سىياسەت تەشەببۇسى ئۆزى بىر كۈچ. مۇشۇ كۈچ ۋە غەرب دۇنياسى دېگەن مۇشۇ ئىسىم بىلەن بىرلىشىپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا تەسىر، ئۇيغۇرلار توغرىسىدا تەسىر، ئۇيغۇرلارنىڭ قىرغىنچىلىق، ئۇيغۇر قىرغىنچىلىقى توغرىسىدا تەسىر پەيدا قىلدى دېگەن گەپ. ۋەتەندىشىم، مانا بۇنىڭ ئۆزىلا سىز يەتمەكچى بولغان نەتىجە. يەنى سىزنىڭ كۆزدە تۇتىدىغىنىڭىز بەلكى سىز بىز تەقەززا بولۇۋاتقان، ئالدىراشچىغا تەقەززا بولۇۋاتقان نەتىجە بەلكى كونكرېت نەتىجە بولۇشى مۇمكىن. بىراق ھازىر مۇشۇ كۈندە، 23-كۈنىدە جەنۋەدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ۋەكىلى مىچېل تەيلور، شۇنداقلا ئەنگلىيەنىڭ ۋەكىلى، ئىسرائىلىيەنىڭ ۋەكىلى، ئاندىن مونتېگورو دەيدىغان بىر دۆلەت باركەن، ئۇ دۆلەتنىڭمۇ ئوتتۇرىغا قويغان مەسىلىلىرى ناھايىتى كەسكىن. خىتاينىڭ كىشىلىك ھوقۇقى توغرىسىدا كەسكىن مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويدى. مۇشۇنىڭ ئۆزى سىز ئۈچۈن غەلىبە، ۋەتەندىشىم. مەسىلەن، مۇشۇنىڭدا نېمە دېيىلدى؟ بىر ئابزاسىنى ئاڭلىۋېتىڭ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتى 1-ئاينىڭ 23-كۈنى جەنۋەدە جۇڭگونىڭ كىشىلىك ھوقۇق خاتىرىسىنى باھالاش، مۇھاكىمە قىلىش يىغىنى ئاچتى. نۇرغۇنلىغان غەرب دۆلەتلىرى ئۇيغۇرلارنىڭ ۋە خوڭكوڭنىڭ ئەركىنلىكىنى قوغداشقا چاقىرىق قىلىندى. بېيجىڭ تەرەپ بولسا رەسمىي، يەنى ھەممىسى يالغان، سەپسەتە دەپ مۇراجىئەت قىلدى. كۆردىڭىزمۇ، قايسى ئورۇنغا چۈشۈپ قالغانلىقىنى؟ ئەمدى بۇ يالغان، سەپسەتە، بۇ جۇڭگودەك دۆلەت ئۈچۈن ھېچ گەپ ئەمەس. چۈنكى جۇڭگو دېگەننىڭ كۆچمە مەنىسى يالغان. جۇڭگو دېگەننىڭ ئۆزىلا سەپسەتە. جۇڭگو ۋەكىللىرى نېمە دەيدۇ، بۇ گەپ ئەمەس. جۇڭگو دېگەننىڭ ئۆزىلا سەپسەتە. چۈنكى بۇنىڭ پارتىيەسى بەلگىلەۋاتقان سىياسەت، جۇڭگو كومپارتىيەسى بەلگىلەۋاتقان سىياسەت ھازىرقى ھېسابتا، ئەمدى ئوچۇق ئېيتقاندا، جۇڭگودىمۇ پۈتۈن دۇنيا بىلەن قارشىلىشىۋاتقان سىياسەت دېسىڭىز بولىدىغۇ، ۋەتەندە. پۈتۈن دۇنيا بىلەن قارشىلىشىۋاتقان سىياسەت. ئۇ ئۆزى قىلىۋاتقان، ئۆزى تەسىر پەيدا قىلغان، ئۆزى پەيدا قىلغان تەسىر ياۋۇزلۇق، يەنى ۋەھشىيلىك بىلەن. بۈگۈنكى كۈندە سىزگە ئايان بولغىنى ئىچكى ئورگان كۆچۈرۈشتە ئۇيغۇرلارنىڭ تەقدىرى، ئۇيغۇر قىرغىنچىلىقىدا ئۇيغۇرلارنىڭ تەقدىرى، ئۇيغۇر قىرغىنچىلىقىدا ئۇيغۇرلارنىڭ مەدەنىيەت شەكىللىرىنىڭ تەقدىرى، ئۇيغۇرلارنىڭ جېنى، ھاياتى، تەقدىرى. مۇشۇ نەرسىلەردە خىتاي ھازىرغىچە 5 يىل ئوينىشىپ كەلدى. 5 يىل خالىغانچە ئىشنى قىلىۋالدى، خالىغانچە قىرغىن قىلدى. ئەمدى جۇڭگونى بۈگۈن خەلقئارا جەمئىيەت مۇشۇنداق كۈن تەرتىپكە كېلىپ تەنقىدلىگەندە، ئەيىبلىگەندە، جۇڭگونىڭ تۇتقان مەيدانى يەنە مۇشۇنداق نېمە دەيدۇ؟ دۇنيانىڭ راستچىل سۆزىنى سەپسەتە دەيدۇ، دۇنيانىڭ راست سۆزىنى يالغان دەيدۇ. بۇنىڭ ئۆزى نېمە دېگەنلىك؟ جۇڭگو ئۆزى. بۇ سەپسەتەمۇ جۇڭگو، يالغانچىلىقمۇ جۇڭگو. ئۇنىڭدىن باشقا نەرسە ئەمەس، ۋەتەندىشىم. ئامېرىكىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى دائىمىي تۇرۇشلۇق ۋەكىلى مىچېل تەيلور جۇڭگو شىنجاڭدا يولغا قويۇۋاتقان ئىرق يوقىتىش سىياسىتىنى ئەيىبلەيدىغانلىقىنى يەنە قايتا شەرھلىدى. بىز شىنجاڭدا جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئىرق يوقىتىش سىياسىتىنى يولغا قويغانلىقىنى ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلغانلىقىنى، شەخسلەرنىڭ ئاۋازىنى جىمىقتۇرۇش ئۈچۈن ھەتتا ھازىر دۆلەت ھالقىغان باستۇرۇش بىلەن شۇغۇللىنىۋاتقانلىقىنى قاتتىق ئەيىبلەيمىز. قاتتىق ئەيىبلەيمىز دېدى. مەسىلەن، ئىرادە خانىم رادىيودا بەرگەن سانلىق ستاتىكا، دۆلەتلەر ستاتىكىسى بويىچە بۇ دۆلەتلەر، مەسىلەن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئۇيغۇرلارنى قوغداشنى چاقىرىق قىلغان دۆلەتلەر، مەسىلەن، قاراڭ، ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇقى بويىچە جۇڭگونى قاتتىق تەنقىد قىلغان ئامېرىكا، ئەنگلىيە، ئىسرائىلىيە دۆلەتلىرى ياكى باشلامچى بولغان بۇ دۆلەتلەردىن باشقا يەنە ياپونىيە، ئىرلاندىيە، ئىسلاندىيە، بېلگىيە، گېرمانىيە، فرانسىيە، ليۇكسېمبۇرگ، فىنلاندىيە، گوللاندىيە، يېڭى زېلاندىيە، نورۋېگىيە، مونتېنېگرو، گرېتسىيە، گرېتسىيە، لىتۋىيە، لىخنشتەين قاتارلىق دۆلەتلەرمۇ ئۇيغۇرلارنى مەخسۇس تىلغا ئالدى. مۇشۇ قېتىمدا ئىپادە بىلدۈرۈپ ئۆتتى. بېلگىيە، لىتۋا، پولشا ۋە ئاۋسترىيە قاتارلىق دۆلەتلەر ۋەكىللىرىمۇ ئۇيغۇر توغرىسىدا توختالدى. ھەتتا تۈركىيە ۋەكىلىمۇ بۇ قېتىم ئۇيغۇر دېگەن ئىسىمنى ئېغىزغا ئالدى. ئىرادە خانىمنىڭ رادىيودا بەرگەن خەۋىرى، ۋەتەندىشىم. مەن باشتا نېمە دېدىم؟ جۇڭگو ئۆزىنى قوغداش، ئۆزىنى ئاقلاش ئورنىغا چۈشۈپ قالدى. ئۇنىڭ ئۆزىنى ئاقلاش ئۈچۈن سۆزلىرى، ئۆزىنى قوغداش ئۈچۈن سۆزلىگەن سۆزلىرى سەپسەتە بولدى، يالغان بولدى. لېكىن باشقىلارنى يالغان، باشقىلارنى سەپسەتە دېدى. ئۆزى سەپسەتىنىڭ ئىچىگە كىرىپ قالدى. يالغانچىلىق ئورنىغا چۈشۈپ قالدى. ئەمەلىيەتتە جۇڭگو مەغلۇپ بولدى دېگەن. خەلقئارا جەمئىيەتنىڭ ئالدىدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ ئومۇميۈزلۈك قاراپ چىقىش ۋە تەكشۈرۈش باھالاش يىغىنىدا جۇڭگو مەغلۇپ بولدى. يەنى مەن باشتا دېدىمغۇ، سىز تەلەپ قىلىۋاتقان، مەن تەلەپ قىلىۋاتقان كونكرېت نەتىجىلەرگە ئېرىشەلمىگەن بولسىمۇ، ئېرىشەلمىگەن بولسىمۇ دۇنيا، لېكىن ئىنتايىن زور تەسىرات پەيدا قىلدى، تەسىر پەيدا قىلدى. بۇ قېتىم بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى يىغىنىدا ئېچىلغان يىغىن ھەقىقەتەن قالتىس يىغىن بولدى، ۋەتەنداش. چۈشەندىڭىزمۇ؟ ئەمدى ھازىر ئۇيغۇر دېگەن بۇ مىللەتنىڭ قايسى كۈن كۆرۈۋاتقانلىقى بىر ئاللاغا ئايان. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا باشچىلىقىدا غەرب دۇنياسىغا ئايان. ھەممىنى بىلىپ تۇرىدۇ، بۇ دۆلەتلەر ھەممىنى بىلىپ تۇرىدۇ، ۋەتەنداش. بىراق ئەمدى ھازىر ئۇيغۇر دېگەن مۇشۇ ئىسىم، ئۇيغۇر دېگەن بۇ ۋەتەن بۈگۈن غەرب دۇنياسى بىلەن خىتاينىڭ ئوتتۇرىسىدىكى مەسىلە ياكى بىر دۆلەت ياكى بىر مىللەت سۈپىتىدە مەۋجۇت بولۇپ تۇرۇۋاتىدۇ دېگەن گەپ، ۋەتەنداش.